السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ باب من برك على ركبتيه عند الإمام أو المحدث۔ علم ءِ گپ و خبر بوگا ایں۔ علم حاصل کنگ ءِ، علم وانگ ءِ، وانینگ ءِ، ادب، اخلاق، طریقہ، طرز، پیم و اشی راہ و رہبند اے روایتانی تہا و گپانی تہا بیان۔ و اے روایت ءَ را یک پشگردے ہست کہ آئی پشگرد ءِ سرا دگہ برے خبر کنیں۔ ادا اے گپا گندے کہ خلاصہ عرض بی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ یک روچے صحابہ کرام نشتتنت و جست و پرس ءِ یک دیوانے بنگیج بوت۔ جست کنان بوتنت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دیان بوت و چیزے سوال و نوبت پہ ہمے ہبراں اہت و رست کہ جناب رسول صلی اللہ علیہ وسلم ءَ لہتے گپ چہ اے دیوان ءِ مردمانی جستاں وش نہ بوتاں۔ انچیں جست اتاں کہ باید اے پیمیں جست کنگ مہ بوتیں۔ گڑا ہمے حالت ءِ تہا سیدنا عمر رضی اللہ عنہ کہ عالم و ادیب و تمام چیزانی مستریں تاج و سرتاجیں، بادشاہ و واجہ کاریں، حضرت عمر رضی اللہ عنہ کل معاملات سرد کرتنت۔ خبری ہمدا ہمے پیمیں علمی و عقلی و منطقی پیمے گیشینت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم راضی بوت و دیوان ءِ نشتگیں اے دگہ بزرگواراں ہم اندازہ بوت کہ آیانا جستی خبرے کہ کنگی انت، آئی پیم بایدیں چی ببی۔ گڑا ہمے درمیانا کہ نوبت پہ اے جاہے رسید، فبرك عمر على ركبتيه رضی اللہ عنہ۔ سیدنا عمر رضی اللہ عنہ کونڈان نشت۔ پہ کونڈان نشت۔ یک جملہ گوشتی، فقال: رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت ءَ آت و کونڈی جتنت و نشت و عرض کرت، رضينا بالله ربا، پرے چیزا اے اللہ ما وش و راضی ایں کہ اللہ رب العزت ءِ رب بوگ ءِ عقیدہ و ایمان ءَ۔ رب تو رب کلیں جہان ءِ، کسے منی یا نہ منی، بلے ما پہ اے گپا خوش و راضی و وژنود ایں کہ ما اللہ رب العزت ءَ وتی رب زانیں۔ و ما پہ اے خبرا راضی ایں کہ اسلام مئے دین ایں۔ ما مسلمان ایں، مئے گورا اللہ ءِ کلام ایر اہتہ، مئے خدمت ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مبعوث بوتہ و تشریف آور بوتہ و مارا سیاہ و اسپیت ءِ فرقی گوشتہ، حق و باطل ءِ راہ پہ ما گیشینتگ۔ و ما پہ اے خبر ءَ وژنود و راضی ایں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ نبی۔ سے دانک۔ رضينا بالله ربا۔ اللہ ءِ ربوبیت ءَ ما وش، گل و شاد کہ بت پرست نہ ایں، آس پرست نہ ایں، ہوس پرست نہ ایں۔ مئے پرستش خاص پہ اللہ۔ و وژنودی مئے پہ اے چیزا ایں کہ اسلام مئے دین ایں۔ ہما دین کہ تمام دین، دیندار، وانندہ و دوست و دشمن درا بیائیں پچاراں کہ بہتر ایں۔ و ما راضی ایں پہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ اللہ ءِ رسول بوگا کہ اللہ ءِ رسول بوگ ءِ شرطا اللہ رب العزت ءَ اے عزت و عظمت و اے سعادت مارا داتا۔ گڑا فرمانے کہ فسكت آن حضرت صلی اللہ علیہ وسلم ہم پہ وشی خاموش بوت و دگہ گپے چیزے نہ جتے و صحابہ کرام ہم زانت کہ گپ آنہاں گپ اش۔ آ چیزے کہ ما جست کو، مارا بہ جواب رسیت و جست کنیں، چونیں جست بکنیں، اے ادب و مارا اخلاق و راہ و رہبند ہم رستا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.